جیکوں ترے دفعہ موت آوے، او نبی دے ہتھ اچ ٻول پووے۔ جیکوں ترے دفعہ موت آوے، او نبی دے ہتھ اچ ٻول پووے۔ امام حسین دے ناں اڄ بندے ودے پچھدن، گھر کربلا وچ ہئی، سر ملک شام وچ، کیویں ٻولا ہئی؟ میں تیرے کول پچھداں، گوشت دا ٹکڑا ہووے بھا تے پکا ہویا، ول قصائی دے ہتھ وچوں ہووے اوندے ٹکڑے تھئے ہوئے، ول ہووے بندے دے ہتھ وچوں ذبح تھیا ہویا، ہک دفعہ ذبح تھیوے، ول گوشت دے ٹکڑے تھیون، ول بھا دے تے پکے، اگر نبی دے ہتھ وچ ہک لمحے واسطے آوے، او ٻول پوندے۔ جیندی تربیت کیوے محمد، او اڄ ہی نہ ٻولے؟ جیکوں پالے مصطفیٰ، او اڄ ہی نہ ٻولے؟ جیکوں گھٹی ݙیوے مصطفیٰ، او اڄ ہی نہ ٻولے؟ او جیکوں انداز ݙیون مصطفیٰ، او اڄ ہی نہ ٻولے؟ آقا، وجہ کیا ہے؟ حسین کیوں ودا ٻولیندا ہئی؟ اللہ دی ذات پاک فرمائے، ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ میں خدا ݙسݨا چاہنم، جیڑھا میری راہ وچ قتل تھی ونڄے، ایکوں مردہ نہ آکھائے، میں رب دا، بل أحياء، اے زندہ ہے۔ آہا، واہ، واہ، واہ۔ واہ مرشد واہ، عمر دراز، عمر دراز۔ اے کیا ہے؟ زندہ ہے۔ اے لفظ ٻولو چا، اے کیا ہے؟ زندہ ہے۔ سارے ٻولو نا، اے کیا ہے؟ زندہ ہے۔ زندہ ہے۔ حضرت سیدنا امام حسین علیہ السلام دا سر اقدس، ہاں، جیلے عیسائیاں دے گھر دے اندر پہنچا نا، ہاں، انہاں نے آکھیا، اے باغیاں دا سر ہے، ایکوں لکا تے رکھیں، سویرے اساں امانت گھن گھنسوں۔ ہاں۔ اپݨی گھر والی کوں آہدے، سر کوں لکا تے رکھ۔ ہاں۔ باغیاں دا سر ہے، انہاں وی کنوں بھئی فوج چڑھ آوے تے سر کھس ونڄے، ساݙے تے سویرے جرمانہ نہ لڳ ونڄے۔ سر کوں کمرے دے اندر لکا تے رکھے نے تے کپڑا ݙے ݙتے نے۔ کپڑا سر دے اتے ولا تے رکھا جو انہیں تے سویر جیلے رات دا کجھ پہر گزرے، اݙو اکھ کھلی ہے، اݙو قسمت کھل ڳئی۔ ݙٹھا جو انہیں گھر وچ نور دیاں لاٹاں ہن تے دیواراں ایویں کھڑیاں ٻلدیاں تے چمکدیاں ہن جیویں بٹھی وچ بھا ٻلے تے دیواراں چمکن۔ انہاں آکھیا شاید گھر کوں اڳ لڳ ڳئی ہے۔ عیسائی آہدے جیلے میں توڑ گھر دیاں دروازیاں تے دیواراں تک پہنچا نا، سیک کائنا ہئی، ہاں، دھواں کائنا ہئی، ہاں، خوشبو ہئی۔ ہاں۔ میں حیران تھیاں، تجسس دی دنیا چ داخل تھیاں، ہاں، آخر وجہ تے راز کیا ہئی؟ اڄ ݙیکھاں تاں سہی، ایں جا دے اتے گھر دھواں ہی کائنی۔ ہاں۔ دیواراں بو ساڑن والیاں کائنی ݙیندیاں کھڑیاں۔ راز کیا ہے؟ یا دروازہ کھولیس، ہائے، کپڑا ٻاہر آئی، ہائے، سر ہلدا ہی پئے، قرآن پڑھدا ہی۔ ہاں۔ واہ واہ۔ سر چاتم، سر کوں چمم، سر کوں چم تے جلدی نال ٻاہر یزیدی کتے ستے پئے ہن، جڳائے۔ انہاں کوں ونڄ کے آکھے، موئے کتیاؤ، ݙساؤ سر کیندا ہے؟ انہاں آکھے باغیاں دا ہے۔ انہاں آکھے خبردار، اے بغاوت دا لفظ ول کیتے وے، ورنہ میرے نیام وچوں اگر تلوار نکل آئی تیرے سر لہا کے رکھ ݙیسی۔ پلیتاں کوں پتہ چلے، انہاں آکھے جلدی کرو، سر گھنو تے اتھوں روانہ تھی ونڄو۔ او نہ ہووے کہ نہیں سر کہیں دے سر نہ گھن ونڄے۔ اے سر چا تے اڳاں ٹرن، اے جوان گھر اچ پہنچے، روندا ہے۔ تاریخ دے ورقے ولائے، اڄاں تاریخ دے ورقے ولیندا ٻیٹھا، انسانی فطرت ہے، جیلے بندہ کتاب پڑھدا ٻیٹھا، نیندر جلدی آ ویندی ہے۔ ہاں۔ چاہے قرآن پڑھے تے چاہے حدیث۔ بیالوجی پڑھے تے چاہے فزکس پڑھے، نیندر بڑی جلدی آ ویندی ہے۔ سبحان۔ یا کتاب دا ورق ولائے تے نیندر آ ڳئی، ایݙوں نیندر آئی، اوݙوں علی آ ڳئے۔ ہاں۔ ایݙوں مولا علی ہیں، مولا علی سرکار نے فرمایا، خیر تاں ہے، سر تیݙے گھر ݙتم، روانہ چا کیتے۔ ہاں۔ او کہ جوانا، پہلی دفعہ ایݙا پیارا چہرہ ݙٹھم، ہیں کون؟ ہاں۔ آپ نے فرمایا، جیندا سر ہئی ہوندا پیو ہاں۔ ہائے۔ آپ فرمایا، تیݙا ناں کیا ہے؟ فرمایا، علی۔ فرمایا، او کون ہے؟ فرمایا، حسین۔ اڳوں جلدی نال اپݨی زبان حال دے نال آہدے، تساں علی ہی وے؟ ہاں۔ انہاں آکھے جی ہاں۔ فرمایا، جیڑھے نبی سئیں دے علم دے دروازے وے، تساں ہی وے؟ انہاں آکھے جی ہاں۔ فرمایا، جیڑھی نبی سئیں دی چھوٹی بیٹی دے گھر والے وے، تساں ہی وے؟ انہاں آکھے جی ہاں۔ فرمایا، حسن دے ابا تساں ہی وے؟ انہاں آکھے جی ہاں۔ فرمایا، حسین جیڑھا محمد دے مونڈھیاں دے تے چڑھ تے سوار تھیندا، اے سر ہوندا ہے؟ انہاں آکھے جی ہاں۔ آپ نے فرمایا، کیا اے سر میݙے گھر اچ آئے؟ ہاں۔ آپ نے فرمایا، تیکوں اڄ تائیں پتہ نہیں چلا؟ انہاں آکھے حضور، میں سمجھا شاید خواب ہے۔ آپ نے فرمایا، جیڑھی جا تے سر رکھئی، ونڄ تے ݙیکھ ہاں۔ او عیسائی شخص آہدے، جیلے میں گھر اچ ونڄ تے ݙٹھا، جیڑھے پتھر دی چاٹی دے اتے سر پیا ہئی، اتھاں خون پیا ہئی، او خون حرکت اچ آیا پیا ہئی، پتھر قرآن دی تلاوت ہی کریندا پیا۔ امام عالی مقام دا سر لڳے پتھر دی چٹان نال، اللہ اونکوں زندگی ݙے ݙیندے۔ جیڑھا نبی سئیں دے ہتھ دے اندر گوشت دا ٹکڑا آوے، کہ اللہ دی ذات پاک اڄاں ہی اوں گوشت دے ٹکڑے کوں حیاتی نہ ݙیوے۔ پتہ چل ڳیا، حیاتی ملدی محمد دے قدماں وچوں ہے، حیاتی ملدی محمد دی غلامی وچوں ہے۔ اللہ دی پاک بارگاہ وچوں دعا پناں کرو، خالق دی ذات پاک اساں ساریاں کوں دین دا فہم عطا فرمائے۔